صرف استرافو زرباي نيرو زولد كيا كمان انتحر هارين كاب عين حقهم زحتكا عينو حسين ملو إيديرو قصة إيرتراز ملكت مقلت إثيوبيا زهابتو قبل ملس كينات كندوانين منقس إيرترايو السلام كمين تخونو جايس كافي لين لو ما عند خاب سفلي تحسوا ميزنا الله هم دلمود أجدا زغون عبريتانا قرقمي سامو داتام سيسنحو لايك مقبار جمرو let's go سيد قاس هلو معنا مجمع حبريتنا بزعبا زروان يخون شاشة مدرخ تمالي خكاير وعيلو بلوصنا مدرخ عود استرائيلا بنهم زرعي تزازي مالا نهم زرعي مدرخ نقص زروان دا تعويت اللالو هينوك سالساي ترتاب محاسكاني بيتش ماليا درجو أبري كله مالتيو كاب هاجراويت غانتا إيرتران هم زرعي نزفت سموعوت مدقعتي بعصر تخليت فللي حنزاز بمرقات نستررت شاشة مدرخ زروان دا تعويت اللالو بيجموي ميلان دوني كالاي هينوك ملو برهان بعصر تخليت تفنتي تخاني سالساي ترتاب محاز هاجراويت غانتا إيرترا دمو عوت توانيت يفهم مالو مالتي عوت أمان دما تاشعي ترتا حيزلو مالتي سلازي أبزانا يتمالي ناي قدام زنبرت وددر سلسي إيرتراويان بتوب 10 كاب قداماي سالساي كومون تاشعي بموتا كابتوم قدامات عصرته خون غيله مالو مالتيو فرنساوي فابيان دوبي خاني بيتش عماليا عقيبلو مالتي هيلونكم لبرهان بزفصمو عوت متقعتي سلسه قرادم تسغيرو ناب كالاي ترتا ديبلو كاب بيتشا بشدشه طراي دحير زلو هينوك مالتي سلازي هينوك بيتش عماليا عوتلا مخانو እንዳረጋገጸ ይዝመጽ ዘሎ ማለት እዩ ኦሬዲ ካላይ በጽሕሎ በዚ ድሙቕ ናይ መድረኽ ዓወት ንሆም ዘራይ እንኳ ሓጎሰካ ክንብል እንደሊ ማለት እዩ نهم حنصاص كرغص كله زري مالتي ازي ترير عقبت زنبروي اموداتا ترير عقبت زنبروي دموقنا مدرخ عوتي دحريون 10 خليد دحيرهم على هنوك مالتي هنوك سالساي درجه حيزلو مالتي نبقى حبرتها مس نغيرني إيرترا زملكت مقلتي ملاتو شما إثيوبيا زهابتو قبل ملسي زملكتيو أبز حلف وحدات وانات بريزيدنت نبر إثيوبيا ملاتو شما زوجو صحف نيرو ويبزعبا إيرترا إثيوبيان كينات الدالو لو إيرترا كينات الدالو لازبل زوجو مقلتي نيرو إثيوبيا غاني قبل ملسي هباتو لا مالت بريزيدنت إثيوبيا نبر ملاتو شما أب معكن زينا الجزيرة نزحفو حسابن بزحات نوقعوا خناتات زمدنا إثيوبيان إيرتران يقلت يتبايلو تزربلو صحف والقور إيتون برن منجس إثيوبيا زقلت كم زي كنا مينستر قدات وصاي إثيوبيا فليتو الله مالتيو وهاب قال مينستر قدات وصاي إثيوبيا أمباسادر نبيات جيتاچو تمال عربي أب ذهبو غازيطاو مجلسي بريزيدنت إثيوبيا نبر أبتي زوبا كاب زلو زنبرو تمكرو مسارات مقبار والقور إيتو هيبو منبر مس منجس إثيوبيا متأثر كم زي واللي غليظ زلو بريزيدنت إثيوبيا نبر ملاتو تشما قدم حادثومون أب معكنا زينا الجزيرة أب زوج صحف بريزيدنت إيرترا إسياس أفورقي أب سمين إثيوبيا كال جيتشت نمولع يسرح له قبليو كسيسو نيرو ناس شعبو منستر زينا إيرتراتو يومانا قبر مسكال أب إكس أب زهابو عصرت نتبتات زحازة ملسي نتخسي حصوت قبل نتيجو كم زنبر يذكريو ات منستر زينا وسيخو نصحف ناي بريزيدنت نبر كفاءة تملؤ حويزة جوهر قبلون كونينو خم زنبر يذكريو مالتي منجس إثيوبيا بزعباز قداي رئيتو كهابس أنيحو تمال عرب جنب أمباسادر نبيات جيتاچو أب منستر قدات وصاي أب هابو سروع غازيطاو مغلص كن ولقاو ريتو نايت بريزيدنت نبر مهانون بمتقاس نت غداي اب منجس اثيوبيا ارحقولو ملاتو شمه اب قرن افريقيا كال غچت كي فطر غزيو حجيو زبل ارستي اب الجزيره زرغحو صحف منجس ايرترا بتري نقيفون يرو أبت صحف كينات كندوانين منجس إيرترايو إيلو جليسو خمس نبرة ذكري أتو هاب قال أب جازيتنيات نزقرب الحطوطات أب ذهبوا ملاش منجس إثيوبيا بزعباتي قداي زلو مرجسي بوجعي أفليت الله مالتيو إثيوبيا خم عدل كوينو خب حدا لعلي بريزيدنت زلو هاجريا زبلتي وهاب قال أتو صحف نايتي بريزيدنت نبر والقاوي رئيتو مخانيني جليسو زلو مالتيو دكتور مولاتو تشومه بالجزيرة درجز كإرترا منجست ጋር በተያዘ ያወጡትን ጽሁፍ ተከትሎ የመንግስት አቋምን ከጋዜጠኞች ሲጠየቁ የቀድሞው ፕሬዝዳንት የሰጡት ሐሳብ የግል አስተያየታቸው መሆኑን ለጥያቄው ምላሽ ሰጥተዋል። كلمنا البات أبز خيز زاربنا اللو حلف زي اللي بزعبا زلنسكي كومون ترامب زملكتي كلمة مالي الزارة بخوينو زوعله كومون زغني يبلو ناي زلنسكي كومون ترامبن زملكتي مالتي قلت زلنسكي أبز حلف وحدة سامنتات ناب وايت هاوس كم زمت تناجرني روخن بلانو مكاني كلمة مالي أب وايت هاوس ترخيبو تقبلوا خلو بحجوس منفس ترامب عف دقوت يتقبلوا انتقون اجنا بلايف بغطها مسزبي سوشيال ميديا تابوم لان لايف كلها استزاربوا اجن
ፀርፊ ዝተረፈ ዘረባይ ነይሩ ወይ ምርዳይ ነይሩ ስለዚ ክራዱ ይካሉን ዘለንስኪ ከይተፋነወ ዳርጋ ሶጊጎሞ እዩ ዝበሃል ከይተፋነወ ካብ ዋይት ሃውስ ክወፅእ ተራእዩ ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ንኩሉ ዘሰንበደ ወይ ከዓ ዓለም ሙሉእ ክዛረብሉ ዝወዓለ እዩ እዚ ጭቅጭቅ ናይ ክልቲኦም ማለት እዩ ገለ ካብቲ ቪድዮ ክሪአኩም ስለዚ ብዚ ቀዳሚ ሚኒስተር ኣሜሪካ ንዘለንስኪ ዝብሎ ዝነበረ ተደጋጋሙን ዝብሎ ዝነበረ ኣመስግን እዩ በዚ ገበርናልካ በዚ ሃብናካ ገንዘብ ኣመስግን በዚ ሓገዝናልካ ኣፅዋር ኣመስግን ሕጂ እውን ሃገርካ ከድሕን እዩ ዝፍትን ዘሎ ፕሬዚደንት ትራምፕ ምባል ነጊሮ ማለት እዩ በዚ እውን ዘይምስማዕ ቀስበል ወይ ዘለንስኪ እውን ቀሲልካ ተዛረብኒ ገለ መለድ ዓይነቱ ዘረባ እውን ተዛሪቡ ማለት እዩ በዚ ትራምፕ እውን ኣትዩ መንጎኦም ብሓፈሻ ናብ ጭቅጭቅ ከይዱ ማለት እዩ He's not speaking loudly. He's not speaking loudly. Your country is in big trouble. No, you've done a lot of talking. Your country is in big trouble. I know. You're not winning. You're not winning this. You have a damn good chance of coming out. በዚ ብዝኻ ካልእ ጭቅጭቅ ሃገርካ ትዕወት የላን ሃገርካ ኣብ ሽግር እያ ዘላ ክትዕወት እውን ኣይትኽእልንያ ስለዚ ብሓፈሻ ክነድሕና ኢና ኩናትካ ደው ክብል ኣለዎ ብምባል ትራምፕ ዛረቦ ነይሩ በዚ እውን ዘይተሰማምዓሉ ዘለንስኪ ኣሎ ስለዚ ዝኻኒ ናብ ዝኸፍአ ጭቅጭቅ እዩ ኣምሪሑ ማለት እዩ Mr. President, we are staying in our country, staying strong from the very beginning of the war. We've been alone. And the stupid president, $350 billion. We gave you military equipment. And you met a president. ኣብዚ ትራምፕ እውን ደጋጊሙ ዝሃብዎ ገንዘብ ቢሊዮንስ ዝግመት ገንዘብ ከም ዝሃብዎ ስቲል ይህብዎ እውን ከም ዘለው ሳልሳይ ኩናት ዓለም ክትከፍት ኢኻ በዚ ትኸዱ ዘለኻ ሳልሳይ ኩናት ዓለም ክትከፍት ኢኻ ነዊሕ ዓመት ኩናት ክህሉ እዩ ስለዚ ኩናት ክቋረፅ ጥራይ ዘለዎ ብምባል እውን ትራምፕ ዛረብ ነይሩ ማለት እዩ ዘለንስኪ እውን እቲ ዝፈርሖ ነገር እቲ ሩስያ ክትዕወተሉ ትኽእል ነገር ብምዝራብ ብሓፈሻ ተጨቃጭቆም ፀርፊ ጥራይ ተሪፎም ተጨቃጭቆም እዮም ወዲኦም ማለት እዩ በዚ ኻኒ ዘለንስኪ ከይተፋነወ ካብ ዋይት ሃውስ ክወፅእ ተራእዩ ማለት እዩ ኣብ መወዳእታ እውን ከምቲ ቀዳማይ ሚኒስተር ናይ ኣሜሪካ ዝብሎ ዝነበረ ኣመስግን ዝብሎ ዝነበረ ኣብ ትዊተር ከይዱ ዘለንስኪ ከመስግን ተራእዩ ይቐኒለይ ኣሜሪካ በዚ ገበርኩምለይ ይቐኒለይ ኣሜሪካ ብምባል ኣብ ትዊተር ፅሒፉ ማለት እዩ ትራምፕ እውን ብሶሻል ሚድያ ዘለንስኪ ክረዳድሉ የለን ክረዳድሉ ምስ ኮነ ክመፅእ እዩ ብምባል ኣብ ናቱ ሶሻል ሚድያ እውን ትራምፕ ፅሒፉ ነይሩ ማለት እዩ ስለዚ ናይ ክልቲኦም ጭቅጭቅ ትማሊ ከምኡን ቅን ትማሊ ኣዛራቢ ኮይኑ ዝወዓለ ንመጀመርያ እውን ከምዚ ዓይነት ትርኢት ክልተ ፕሬዚደንታት ክልተ መንግስታት ኢቭን ኣብ ዋይት ሃውስ ንመጀመርያ ግዜ ዝረአ ዘሎ ነገር እዩ ማለት እዩ በዚ ከዓ ብዙሓት ነናተን ሃገራት ኮመንት ዝህባሉ ዘለዋ እዩ ማለት እዩ ትራምፕ ትድግፎ ዲኹም ኩናት ደው ክብል መባሉ ትድግፎ ዲኹም ኣብ ካልእ ምናልባት ኣብ ሶም ዘጋጠመ ብብዙሕ ሰብ ሪኣክት ዝገብሮ ዝነበረ ናይዛ ቪድዮ እዚኣ ትምልከት ከሪእኩም ማለት እዩ ዛ ቪድዮ ሪእኩም እኔ ግን ብዛዕባ ዛ ቪድዮ ኣብዛ ቪድዮ ዘጋጠመ ነገር ክነግረኩም ማለት እዩ እስትሪእዎ ዘለኹም ሓበሻ ኣቦ እዩ ኤርትራዊ ክኾን ይኽእል ኢትዮጵያዊ ሓበሻ እዩ ስለዚ ወዲ 10 ወይ 9 ዓመት ክኾን ይኽእል እዩ በዛ ትሪእዋ ዘለኹም ምዕባዩ ዝኾነት ጓል 13 14 ንበላ ይፅረፍ ነይሩ ህረም ነይሩ ብሓፈሻ ተሸግሮ ነይራ ጓል ገዛውቲ ክትኮን ትኽእል ጓል ቤት ትምህርቱ ተሸግሮ ነይራ ማለት እዩ ድሕሪዚ ኣቦኻ ከስምዕ መፅእ ሓበሻ ኣቦኻ ከስምዕ መፅእ ንወደይ ከም ዝትገብሪዮ ኣለኻ ከይትገብሪዮ ድሕሪ ሕጂ ከምኡ ከይትገብሪ እናበለ የጠንቅቕ ኣሎ እንተኾነት ግን ታጓል ግን ከምዚ ዓይነት ኣብ ገዝኦም ዝለምድዎ ስድነት ኣሎ ወይ ብገዝኦም ዘይተቆፅዑ ወይ ብሓፈሻ ስነ ስርዓት ዘይብሎም ቆልዑ ዝገብርዎ ዓይነት ስታይል ግን ነቲ ቦ እውን ከይተሰከፈት ሕራይ ባይባይ ብምባል ወይ ቻው ብምባል ነቲ ቦኣ ኣብ ቅድሚኡ ነቲ ቦኡ ማለት እዩ ኣብ ቅድሚኡ እውን ክትፀርፎ ጀሚራ ኣብ ቅድሚኡ ክትፀርፎ ጀሚራ ስለዚ እዚ ዓይነት ስምዒት ነቲ ቦ እንታይ ከምፀሉ ከም ዝኽእልካ ርዱ እዩ ማለት እዩ ስለዚ ኣቦኻ ዓይኑ ሓሴን ሙሉእ ኢዱ ገይሩ ገፃ ማለት እዩ ስለዚ በዚ ከዓ ሰንቢዳ ፖሊስ ፀውዕለይ ክትብል ጀሚራ ማለት እዩ ድሕሪ እዚ ነቲ ቦ እንታይ ኣጋጢሞ ዝብል ሰማዕኩ የብለይን ብሓፈሻ ግን ትሕቲ ዕድመ ህፃን ምህራም ኣይኮነን ዶ ደይትፈልጦ ዶ የወለድካዮ ዝወለድካያ ኸማን እንድሕር ሃሪንካ ብዓይን ሕጊ ከም ዝሕተካ ፍሉጥ እዩ ማለት እዩ እንተኾነ ግን ኣብዛ ጉዳይ ዝበዝሐ ሰብ ነዚ ቦይ ዝድግፍ ዘሎ ማለት እዩ ሕሰብዎ ኣብ ቅድሚ ዓይንኻ ይደፍዎ ሞቱ ብድሕርኻ ዘጋጥሞ ህፃውንቲ ገለመለ ኢልካ እንታይ በሃል ትገብሮ ትኽእል ኢኻ ግን ገዛ ስምዕ መፂኻ ኣብ ቅድሚኻ ከምኡ ዓይነት ነገር ከጋጥም ከሎ እንታይ ዓይነት ሕርቃን ከምፀልካ ክእል ርዱ እዩ ማለት እዩ ስለዚ ኣብዛ ቪድዮ እዚኣ እንታይ ርእይቱ ኣለኩም ብዓይኑ ሕጊ ክኸውን ክእል ብሓፈሻ ብዝገበሮ ወይ እውን ከጋጥሞ ብዝኽእል ነገር እንታይ ርእይቱ ኣለኩም ኣብ ኮመንት ኣቕምጡ ማለት እዩ። ዝጋስ ነይሩ ማዓንቲ ቪድዮ ዝምስል ነይሩ ክሳብ ኒክስ ምድም ንራኸብ ሰላም